السلام علیکم زتی خانی اور بیا تے خیدر لرنگ سنٹر دی طرف نہ تسی پمخش حاضر ہیں پٹول نہ مخش مخشی کچا اس پر خیدری کمپیوٹر لرنگ چینل سبسکرائب کڑی نہیں وی نو پلیز سبسکرائب کی ور سرا بیل بٹن پریس کی کہ سیمرا میڈ نیو ویڈیوز اپلوڈ کی جی آبی تستا ڈائریکٹ رسی جی اس دن بعد مجھے سوان کول ڈرا پترا بوندے ارتری میں کول ڈرا میں روپن کرلا پو کول ڈرا شے مجھے سارا ٹول زا پو ٹول شے مجھے سا فری ہینڈ ٹول پو ایر سارا بیزائر ٹول ویلے ہو پو دل گلے سن شے مجھے سا آرٹیسٹک میڈیا ٹول وی آئی آرٹیسٹک میڈیا ٹول جی کیم دا مجھے سارا پا ڈیزائنی شے جیو تا چار ارکا وی فر اگزامپل پو دے موندے میں کلیک اکڑو اے دہن آباد پوست مجھے سارا نیرا اپشن یا روکو دل کیرکڑی اول خو مش سرا پری سیٹ پری سیٹ ایمج سرا سر پر استعمال ہے اے پری سیٹ کو مدد سرا مجھ سا زیو قسم ڈیزائننگ سیٹ کوائی شی فار ایگزامپل اول خو مش سجی دی ماؤس نا لیٹ سا کلک کون سی یعنی سا نوم پلی کی یا سرا کی ڈیزائننگ یا پگی مجھ سا اے دے پ مدد سرا کھڑائی شی خپل مرضی اے دے نہ بعد اے دے تمی سا کلر یا ور کوائی شی سرانگے کلر یا ور کوي اریته مینو زبردست کې سم کلر ور کوي شي یعنی مینو سم په دې باندې نوم لیکي یعنی مینو سم دا سه نرا سلی کی ا دې په مدا سره مینو سلی کل کړای شي و هتا زبردست کې سم کلر ور کوي شي اس په سر شو لیکي سا پری سیټ سٹروک لیست دل ته کې رکړې دي په دې باندې چې کلیک کوي مینو سره نرا زیو د قسمیا ا دې شر کړې دي چې کیم کې سمې مینو ستا فان رو کې مینو ستا په چاروي ارو خستای شي وی پا مادا سرا میجو سا زبردست کسام ڈیزائننگ سیٹ کوایی شی و یا میجو سا یعنی دیه تا شیپ روخلی ای شیپ بودا میجو سا دغا پوست اپلائی کوایی شی فر اگزامپل پدیش از یو شیپ روخلا یعنی ریکٹینگل می روخست تو ایدنا بس سیمپل از ازا سی اڈرا کھا اڈرا می کڑو ایس پی زبیا لوشد لکی آرٹیسٹیک میڈیا ٹول تا پا دیمون دیمی کلیک کڑ ایس پدیش از کیمیا پی اپلائی کاؤں پاون دی کلیک کا ایمو سرا پا دیمون دی یعنی پر ریکٹینگل بند میں اپلائی کی جی اس ایرے تا کلر یا ور کوائی شا یعنی پا دیمون جیسا سرانگی شیپ یا اپلائی کا ایرے تا کلر ور کوائی شا دائمیش سارا پری سیٹ ایرے پا مدد سارا جیسا اخ پلی مرزی زبردست قسم ڈیزائنی سیٹ کوائی شی ویر سارا دائمیش سارا برش برش میں سارا سچار کو فر ایزامپل پا دیمون میں کلی کوکڑو ایرے دیہن آبادا لگے یہ زب برش ٹروپ لیستا روشا پدیشی میں سارا زیوت قسمی نا دی یعنی سرانگی قسمی میں سارا پر ڈیزائننگ شا پچار وی از روح ستائی شا ایدنا با دیزا سیم پلل لیر سای کلک مادا سارا دہا اڈرا کوایی شا یعنی پدیشی میں سارا زیوت قسمی نا دی چی کیمی میں سارا خوان روکو آم میں سارا پر خپر ڈیزائننگ شا استعمال آوائی شی ایدنا بعد لکہ سارا یہ پریسیر چی پر شب بند اپلائی کلو دس قسمی جو سارا برش یا پا شیز بوند اپلائی کوایی جی فر اگزامپل مدر شی پر اوغستو سیمپل میں دادا سے اڈرا کرو ایدین آباد از لو شو آرٹیسٹیک میڈیا ٹول تا ایدین آباد از رو لبیا برش تا با برش بیز بدل دے کی رو شو سٹروک تا جی پا دیلی سی جیزا پا کیم شی بوند کلیک کا ایمو سا با ڈائریک پا شیز بوند اپلائی کی جی ایدین آباد از سرا جی کیم دا سپریار پس پرر بند کلی کو کئی مجھ سرات لے کی پس پرر مجھ سرات لے زید کی سم زبردست ڈیزائننگ روشی فر اگزامپل پا دلی ایت بند میں کلی کو پڑو مجھ سرات زید کی سم ڈیزائننگ ارخ لوشی فر اگزامپل مجھ سرات غبار دی یعنی پا دے بند میں کلی کو پڑو ایس لیف سرات کلی چون سرانگ اڈرا کاؤن سے داغا اڈرا کوایی شو و دا زب پخپل ڈیزائننگ شے یعنی جی کیم ڈیزائننگ از سیٹ کمو پاشی زان اے دینا ہیلپ ارو خستائی شو یعنی سر تا پچاروی اے دینا زب اپلائی کوایی شو فر اگزامپل پدیشن میشتر از یود قسم دی تا چی میشتر سو اخپل یو یو اکسی تا میشتر سو پا اخپل ڈیزائننگ شے اپلائی کوایی شی فر اگزامپل اے میشتر سرا ہو بار دی تا میشتر سرا گوشی گوشی پچار دی فر اگزامپل زا دا ڈیلیٹ کوان اے سار نا نویر ڈرا کوان لوڑا سپریار تا پس پراشا بس دل دکی روخ لا دا چه سرانگی ڈیزائنگ دا روخ لا فر اگزامپل پا غبار بنده می کلیک اکڑو ایس پس سیمپل دا سی اڈرا کر ایس دامی سر چه کیم دی دا گروپ تی کا چرد زوین چه زدہا گوشی گوشی وڑا بے سیمپل دا سو کرو بے شان ایرینج تا پا ایرینج شی بلون دا روشو بریک آرٹیسٹک میڈیا گروپ اپارٹ یعنی بریک اپارٹ تا بیرشو پا دیمون دے بے کلیک اکاو
دا می سره گوشی شی دلگی می سره لین رو که دلن بزر سر وخلان یا بسر لیت که ادنا بعد وی دیلیت بطن ہو یا بسر نیز دیلیت که بیا می سره پیرا گوشی ندی بیا بس سیمپل احی رینج تا رو شک و مینیو شی رو بشو گروپ تا یا بی کیبورد نا کانٹرول یو آیا و یا بدل لکی آن گروپ و آیا چه آن گروپی که می سره وی دینا بعد دا گوشی گوشی شی یعنی دا ایزه چه گوشی گوشی پا کیم دیشا لگاون لگاوای شی نیسی مرا سایز ویر کون سایز ویر کوایی شا و دهی نا بعد پا دهی شا زد چینجینگ یا کرایی شا فر اگزامپل زی بی روش ایرینج تا پا ایرینج شی بی آل آن گروپ و آیا آل آن گروپ چی وای می سره بی ٹوٹل گوشا گوشا یعنی پا پرزا پرزا بی لوٹی سره آل آن گروپ می وال ایدینا با جی زب دیون دیزا کلیک که ایدیه تا زب گوشا گوشا کلر ویر کوایی شو پا کلر را جس رنگ ڈیزائنگی آمیر سرا سیٹ شو آوی یعنی آمیر سرا گوشا گوشا رو خستلا شو آوی لکا سرنگی جلگی میرے سپا سکرین بونده وینی چی میرے سرا گوشا گوشا کلر اردری می یعنی ایدیه تا جس رنگ کلر ایس ویر کاؤن زا زبردست قسم کلر ویر کوایی شو لاین دامی سارا لاین تالر سایز ورکیوی ایدی دیلی میرے سایز مائی جا ورکوائی شی ایس ایدی سی ٹیم گوشو یعنی دیتا میں کلر واہی را ورکڑل یعنی گوشی گوشی میں ایدی تا کلر واہی را ورکڑل دامی سارا ایس گوشی دیجا زورا ایمو سارا یوش آئی دریمی یعنی چپ کی مرزا کلیک کمو سارا خالی صرف اور صرف آہی دریمی نظر بے سو کا سیمپل ایماوس کلیک یعنی لیٹ سا کلیک ہونسا ودا بے ٹوٹل سا لیٹ کا رو بشا اہے ایرینج تا پا ایرینج شوے گروپ یعنی ایماؤس کلیئے بھی ازا گروپ ہوا ہوں یا بھی کی بورڈ نا کانٹرول جی ہوا ہوں چھے کانٹرول جی ہوا ہوں مجھ سارا بے دا ڈائریکٹ گروپ شی ایس چیز ازا چیر تا ہو رہا تا مجھ سارا یعنی یو دریمی گوشا گوشا نر سارا سی تو داو مجھ سارا پارٹی سی میٹو شی سپریار چھے دے پا مدد سارا مجھ سارا زبردست کے سمر ڈیزائننگ اڈرا کوایی شی و پخپل ڈیزائنی شی سیٹ کوایی شی وی سر دا میر سر دو کیا کلیگرافیک کلیگرافیک کسی دے پر استعمالی جی ای کلیگرافیک پا مادا سر میرو سر خوش خاطی کڑایی شی یعنی میرو سر نوم لیکی پا ڈیزائن سر وحیرہ وحیرہ ای دے پا مادا سر میرو سر زبردست کے سمو خوش خاطی کڑایی شی یعنی سر آنگی نوم وحیرہ لیکی ای دے پا مادا سر میرو سر خوش خاطی کڑایی شی و دیتا زبردست کے سم کلرز وحیرہ ورکوایی شی اس ایدی تا میرے سائز ایور کاؤں شل دولتا کی چروشی آرٹیسٹک میڈیا ٹول ویڈ یعنی سیمرا سائز ایور کاؤں دیدی نظر سائز آو کام آوائی زیوتا آوائی شو یعنی دیدی سیمرا سائز کام آوائی یا زیوتا ہوئی ایدی دینا کام آوائی زیوتا آوائی شو ویہ سرائم سا رکڑی دی کلی گرافک انگل یعنی پس سیمرا انگل بونا زا داغا روٹیٹ کام آو داغا زا روٹیٹ کام آوائی شو دیدی نا دو دا میرے سرا کلی گرافک چیدی مالا سرائم جو سا خوش خاطی کڑائی شی پر سرامی سرام پریشر پریشر ایسا دے پر استعمال ہے جی ایدے پر مدا سرامی جو سرام ٹیکس کڑائی شی لیفٹ سائی کلک میں ہونی ہو سرام گے نوم واہیرہ میں جو سلی کی ایدے پر مدا سرامی جو سرام زبردست کے سما نوم واہیرہ لکھائی شی ایدے نا بادا ویشو سرام ایدے تا کلر یاویر کوئی شی یعنی سرام گے کلر یاویر کوئی ایدے نا میں جو سرام زبردست کے سم کلر ویر کوئی شی اور ایدے نا میں جو سرام آرٹسٹک میڈیا ٹول ویٹ یعنی ویٹ تھے اور کوئی شی سیمرا سائز ویر کوي ا دې د میټو سره سائز ویر کوي شي نو دا میټو سره آرټیسټیک میډیا ټول چې ا دې په ماده سره میټو سره خپل مرځي زبردست قسم ډیزاین اډرا کوي شي یعنی په دې سره کیسه قسم ډیزاین ار کړی دي چې ا موږ سره خپل ډیزاینینګ شي لا گاوي شي خپل ډیزاینر زبردست ا دې ماده سره سیټ کوي شي